السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ السنة الثالثة إعدادي مسلك دولي، مرحبا بكم في هذا الفيديو. Donc nous allons voir la prévention de l'appareil digestif، معناها وقاية ديال الجهاز الهضمي. Donc nous allons commencer par l'introduction. L'appareil digestif est en contact permanent avec l'environnement. كيقولوا لنا بأن الجهاز الهضمي هو في اتصال دائم مع المحيط، ce qui l'expose à certains agents، مما يجعله عرضة لبعض العوامل pouvant être à l'origine de certaines maladies، اللي ممكن تكون سبب في بعض الأمراض. Donc nous allons voir quelles sont ces maladies، ما هي هذه الأمراض، et comment peut-on assurer une prévention de l'appareil digestif، بمعنى كيف يمكن أن نؤمن وقاية أو حماية للجهاز الهضمي. Donc nous allons commencer par la carie dentaire. La carie dentaire اللي هي تسوس الأسنان. Après les repas، بعد الوجبات، il reste presque toujours de tout petits morceaux de nourriture entre les dents. كي قلنا أنه بعد الوجبات كتبقى دائما قطع صغيرة من الأغذية بين الأسنان. Les bactéries qui se trouvent dans la bouche utilisent cette nourriture، بمعنى أن البكتيريا التي توجد بالفم تستعمل هذه البقايا et peuvent ainsi se multiplier et produire des acides، كيمكن لها أنها تتكاثر se multiplier et produire des acides، أنها تنتج أحماض qui attaque les mailles des dents، اللي كتهاجم على الميناء ديال الأسنان. donc les mailles كنشوفوا هنا عندنا une anatomie d'une dent، البنية الشراحية ديال السن. les mailles هي هاد la partie externe qui est une partie dure، جزء اللي هو صلب من السن. إذن هادوك الأحماض اللي كينتجوهم البكتيريا الموجودة بالفم بعد استعمال البقايا ديال الطعام، إذن كيعملوا على مدى على مهاجمة ديال هاد لي ماي، ما يسمى بالمينا او ديمينيراليزاسيون. كنتكلموا كذلك على إزالة تمعدن ديال هاد الطبقة. et font des trous، كيحدثوا لنا ثقوب dans les mailles des dents. La carie est une maladie infectieuse، كيقول لك بأن تسوس الأسنان هو مرض تعفني qui peut même finir en abcès، ممكن أن الأمر هذا التسوس ينتهي ب التشكل ديال واحد القيح موضعي في واحد المنطقة معينة. c'est une accumulation locale de pus، تجمع ديال القيح محليا في واحد المنطقة من السن. il peut aussi être transmissible، وكيمكن ليه أنه ينتقل إلى أسنان أخرى. donc هنا عندنا une photo d'une carie dentaire، اللي كتصيب هنايا عندنا الأسنان الأمامية بمعنى القواطع. alors غادي نشوفوا les étapes de formation et évolution de la carie dentaire، كيفاش كيتشكل هذا التسوس وكيفاش كيتطور. alors عندنا 5 étapes، 5 المراحل. l'étape 1 donc la dent est saine، إذن السن كيكون سليم، ما مصابش بهاد لاكاري بهاد التسوس. étape 2 destruction de l'émail، الهدم ديال الطبقة ديال l'émail ديال المينا، كتهدم بواسطة هذوك الأحماض اللي قلنا كينتجوهم البكتيريا. il n'y a pas de sensibilité، بمعنى ما كنحسوش بالألم
نتيجة هذا التسوس سيت اون بوتي كاري، سيت اون بوتيت كاري يعني تسوس اللي كيكون صغير يعني او نيفو د ليماي. ايتاب 3 لا دونتين ايت اتاكي، يعني دابا هاد التسوس هاد لا كاري دونتير غادي توصل لا دوزيام بارتي اللي كاينه تحت من ليماي اللي هي لا دونتين اللي كنسميوها بالعاج. La carie commence à être sensible quand on mange du chaud ou du froid. بمعنى ملي كنتناولو أغذية مثلا شي حاجة اللي هي ساخنة أو باردة كنبداو كنحسو بالألم. دونك هذه هي معنى être sensible، يعني كيبدا هناك واحد الإحساس يعني بالألم نتيجة يعني هاد الأغذية اللي كتكون يعني ساخنة أو باردة. étape 4 la carie atteint la pulpe dentaire، كتوصل يعني اللب ديال الأسنان كما كتلاحظوا هنايا هذه هي لا بولب. إذن هذه هي لا كاري دونتير. إذن il arrive au niveau de la pulpe يعني اللب ديال الأسنان. هنا كنلقاو دوك لي نير يعني الأعصاب. étape 5 la carie est infectée et un abcès s'est formé. إذن كيتشكل عندنا يعني قيح على مستوى اللب ديال السن au niveau قلنا ديال لا بولب ديال اللب. لا جو سو غونفل et la température augmente، بمعنى كيوقع انتفاخ ديال الخد الفم وارتفاع في درجة الحرارة. إذن كما كنشوفوا بأن لا كاري commence au niveau de l'émail et se finit par atteindre la pulpe du dent. Alors maintenant nous allons voir la prévention contre la carie dentaire، يعني كيفاش يعني الحماية ضد تسوس الأسنان. Alors voici quelques conseils، يعني بعض النصائح. ne pas abîmer ses dents، يعني خصك تجنب الإتلاف الأسنان ديالك. éviter de casser des corps durs avec les dents، يعني نكسروا شي أشياء اللي هي يعني صلبة بواسطة الأسنان. éviter les brusques changements de température qui cassent l'émail des dents، يعني ما تاخذ شي حاجه اللي هي سخونه مثلا متبوعه بشي حاجه اللي هي بارده، يعني تغيير لي شونجمون دو طومبيراتور يعني تغيير ديال درجات الحراره، لانه ممكن يعمل على يعني تدمير تكسير ديال الطبقه ديال المينا اللي هي ليماي دي دون الاسنان. éviter les aliments trop riches en sucre، اذا خصنا نتجنبوا الاغذيه اللي كتكون غنيه بالسكريات، لان هاد لي غلوسيد هادو هاد السكريات هما علاش هما اللي كيستهلكوهم يعني هادوك لي بكتيري qui se trouvent dans la bouche. un apport en calcium très important pour la solidité des dents، يعني خصنا نتناولوا أغذية اللي كتكون très riche en calcium يعني اللي فيها الكالسيوم بنسبة كبيرة يعني غنية بالكالسيوم من أجل تقوية يعني الصلابة ديال العظام عفوا ديال الأسنان، وراه كذلك كتلعب دور يعني في صلابة العظام. se brosser correctement les dents après chaque repas، بمعنى التنظيف ديال الأسنان بشكل صحيح بعد كل وجبة غذائية. une visite annuelle chez le dentiste pour des soins d'entretien, des tartrages ou soins correctifs، بمعنى زيارة سنوية تكون يعني مرة في السنة عند طبيب يعني الأسنان من أجل عمل يعني علاج أو تقويم الأسنان مثلا دي تارتراج يعني الإزالة ديال التسوس اللي كيكون دونك على مستوى الأسنان، أو يعني تصحيح ديال مثلا اعوجاجات اللي كتكون على تتوقع على مستوى يعني الأسنان. ننتقل الآن l'ulcère gastro-duodénal يعني قرحة المعدة والاثنى عشري. الوغ كما كنشوفوا هنايا فوالا ليستوما يعني المعدة، اي لو ديودينال هو هذا اللي عندنا هنايا يعني لو ديبي دو لانتيستان غريل يعني البداية المعي الدقيق كتسمى لو ديودينوم، دونك يتسمى لو ديودينوم، وهنا ليستوما اللي هي المعدة. إذن هاد القرحة اللي غنتكلموا عليها كتكون على مستوى تصيب المعدة و لو duodenum l'estomac et le duodenum on parle donc
d'un ulcère gastro-duodénal. Les aliments contaminés par des micro-organismes يعني الأغذية الملوثة بمتعديات يعني مجهرية يعني ما كتشافش بالعين المجردة peuvent provoquer des intoxications alimentaires ممكن تسبب تسممات غذائية à l'origine d'inflammation puis d'ulcère. يعني هاد التسممات كتكون سبب فاش في الالتهاب ومن بعد يعني هذاك الالتهاب كيتحول الى قرحة. au niveau des muqueuses du tube digestif على مستوى مخاطيات الأنبوب الهضمي. Donc ici nous avons la formation, schéma qui montre la formation d'un ulcère de la muqueuse digestive يعني القرحة اللي كتحدث على مستوى المخاطيات الهضمية. Donc ici nous avons une muqueuse normale يعني مخاطة اللي هي عادية وهنا عندنا une inflammation. Donc les cellules de la muqueuse sont endommagées يعني كيوقع تلف كما كتلاحظوا ديال الخلايا اللي كتشكل لنا هاد الطبقة ديال يعني الطبقة المخاطية وكيوقع تنتهي الأمر بظهور ديال un ulcère يعني قرحة. Alors la destruction de la muqueuse de l'estomac يعني تدمير ديال مخاطيات المعدة ou du duodénum ولا ديال يعني الاثنى عشري est dû à la présence chez beaucoup de malades يعني السبب فيها عند مجموعة من المرضى d'une bactérie يعني التواجد ديال واحد البكتيريا appelée Helicobacter pylori. إذن السبب في هاد الألسير هذا هو la présence d'une bactérie qui s'appelle l'Helicobacter pylori. Pour le traitement d'ulcères gastriques, donc il y a des médicaments anti-inflammatoires parce qu'on a parlé de l'inflammation, donc prescrit par le médecin au premier stade de la maladie. يعني إذا كان تشخيص المرض تم في المرحلة يعني مبكرة كيكون العلاج بواسطة مضادات الالتهاب les anti-inflammatoires. Il y a aussi l'intervention chirurgicale dans des cas avancés de la maladie. إذا كان مرض يوصل واحد للستاد اللي هو متقدم كيكون عندنا الحل هو يعني التدخل الجراحي. Passons maintenant diarrhée et constipation, l'ishal ou l'imsak. Alors pour les diarrhées, donc c'est un problème fréquent qui se caractérise par des selles de consistance liquide. يعني هو واحد المشكل اللي هو شائع واللي كيتميز يعني بطرح ديال البراز اللي كيكون سائل et nombreuse qu'à l'habitude يعني أكثر من العادة. Ce n'est pas une maladie mais un symptôme يعني هو قال لك ليس بمرض ولكن هو يعني عرض. Sa cause la plus fréquente يعني السبب الرئيسي ديالو أو السبب الرئيسي هي l'indigestion d'eau ou d'aliments contaminés. بمعنى الطرح ديال الجهاز الهضمي لي يعني الأغذية اللي كتكون يعني ملوثة بطبيعة الحال مثلا المياه ولا يعني عند الشرب ديال المياه اللي كتكون بوليي يعني ملوثة ولا يعني لا بريز داليمون كونتاميني أو أخذ ديال الأغذية ملوثة. إذن هي اللي كتأدي لهاد لو ريجي دو سيل دو كونسيستونس ليكيد هاد يعني البراز اللي كيكون سائل أكثر من العادة. Maintenant la constipation اللي هو الإمساك il consiste en un retard ou une difficulté à évacuer les selles. Donc هو العكس ديال الدياري دونك هو صعوبة في الطرح أو في الإخراج ديال يعني البراز. Il peut être occasionnel ممكن يكون يعني غير في واحد الفترة يعني معينة وكيمر وكرونيك ولا يقدر يكون مزمن. Il est causé par de mauvaises habitudes alimentaires يعني السبب فيه هو عادات غذائية اللي هي سيئة. L'inactivité physique
يعني الاشخاص اللي ما كيمارسوش واحد النشاط رياضي une activité physique. on parle des gens sédentaires اللي ما كيديروش تيتحركوش ما كيديروش رياضه. le stress التعب l'anxiété القلق ainsi que d'autres maladies plus complexes. يعني يقدر يكون السبب فيه هو امراض اخرى اللي هي جد معقده. pour éviter les diarrhées et constipation اذا باش نتجنبوا الاسهال والامساك il faut éviter de boire les eaux polluées. خصنا نتجنبوا الشرب ديال يعني المياه الملوثه. bien laver ses mains et ses aliments يعني نغسلوا مزيان اليدين ديالنا قبل الاكل خصوصا. وكذلك يعني الغسل الجيد ديال الخضار والفواكه يعني جميع الأغذية التي يمكن يعني غسلها. éviter de manger rapidement يعني خصنا نتجنبوا الأكل بسرعة ce qui provoque des indigestions يعني كيسبب واحد يعني عدم يعني الهضم أو عسر في الهضم. boire assez d'eau يعني الشرب الماء بشكل كافي. إذن هادو كانوا des exemples de certaines maladies qui touchent l'appareil digestif. Merci pour votre attention وإلى فيديوهات أخرى إن شاء الله. ينصح الخبراء اليابانيين باتخاذ الإجراءات التالية: سبسكرايب، لايك، كومنت، فيفورت.